نه ڪو مسئلو نه آهي، اچو اچو ڀلي. ها ڪراچي آيو ها، اهو پٺاڻن وارو ته مسئلو لڳو پيو آ. ها ها، هڪڙو منٽ پوء 5 منٽ ترسي فون ڪيان ٿو، آيو آ دوست منهنجو هڪڙو، ها متان ڪو ڪم ڪار هجي. ٺيڪ آ، ٺيڪ ٺيڪ آ، الله ڀلائي ڪري. ٺيڪ آ، اوڪي اوڪي. يعني حڪم ڪر. مون سان هڪڙو مسئلو ٿي ويو آ. حڪم ڪر، ڪهڙو مسئلو ٿيو آ؟ اسان جي هوندي توسان مسئلا ٿيندا؟ پٺاڻ يار پئسا کائي ويو آ، نٿو ڏئي. اڙي پٺاڻ، پٺاڻ! پٺاڻ پئسا کائي ويو آ. هي سنڌ تي اسان جي تي قبضو به ڪيو اٿن، وري پئسا به ڪنچ اسان جا سنڌين جا کائين پيا. پئسا کائي ويو آ، رهندو داٻا ٿو ڏئي ته مان نه ڏيندس پئسا. بس آهي ڪٿي تون؟ هل هل، پنهنجن دوستن کي به وٺون ٿا هلي. شهر ۾ ويٺو آ. هل پنهنجن دوستن کي وٺي اڄ انهي کي ڪٽيون ٿا هلي. هل هل. هلا ڇا حال آ؟ خوش آهين؟ خير آ؟ ٻيو ٻڌاء. يار اهو دوست آ منهنجي سان مسئلو ٿي پيو آ. ها. سو پٺاڻ هن جا پئسا کائي ويٺو آ، هل ته اڄ هن کي ڪٽڪو ٿا ڏيون هلي. هلو هلو ادا هلو. اچو اڄ هن پٺاڻ کي اڄ نه ڇڏيون. هل هڪڙي ڪم سان هليا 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 هليا. اڙي هي ته هي ته پنهنجو سنڌي آ، هي ته سنڌي پيو ڳالهائي. آهي سنڌي، نالو پٺاڻ اٿس. ڇا جا تنهنجا پئسا آهن اڙي؟ کير جا پئسا اٿس منهنجا. اڙي سنڌي ٿي ۽ هو جيڪو آهي پنهنجي سنڌين کان کير جا پئسا ٿو وٺي. وٺو ڙي هن کي، هن کي.